بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان ٹیلی ویژن ملتان سینٹر توں پروگرام ملتان رنگ دے نال تہاݙا میزبان عامر شہزاد تہاݙی خدمت وچ حاضر تے اپݨے تمام ݙیکھݨ آلیاں کوں سلام پیش کریندے تے میرے کٹھے ہن حنا مختار۔ سوہݨا سئیں، اے ساݙی مٹی، ساݙا وسیب، ساݙے کھیت، ساݙے کھلیان، اے اتنے زرخیز ہن کہ انہاں نے، ایں وسیب نے خوبصورت تحریر کرݨ آلے لوگاں کوں پیدا کیتے، ہیں وسیب نے سوہݨیاں آوازاں کوں پیدا کیتے، ہیں وسیب نے ساݙے لکھاریاں کوں پیدا کیتے اور ساݙے فنکاراں کوں پیدا کیتے۔ ایں وسیب وچ جیڑھا جیڑھا فنکار، کوئی لکھاری ہے، کوئی ہنرمند ہے، کوئی کرافٹ دے نال جڑیا ہویا شخص ہے، اونکوں اللہ تعالیٰ نے بڑی عزت نال نوازیا اور نہ صرف وسیب تک، پاکستان اور پاکستان دے ٻاہر وی انہاں دے ہنر کوں منیا ڳیا۔ اوندی وجہ ہے، اے مٹی بڑی زرخیز ہے، ساݙا کلچر بڑا رچ ہے، ساݙا کلچر بڑا وسیع ہے اور ساݙے ہنرمنداں دے اندروں ساکوں ساݙا کلچر، ساݙی تہذیب اور ساݙا تمدن نظر آندے۔ جی۔ جی عامر صاحب، بہت سوہݨی ڳالھ کیتی نے کہ ساݙی مٹی اتنی زرخیز ہے کہ انہاں نے نامور شخصیات پیدا کیتے ہن، کھلاڑیاں کوں، فنکاراں کوں تے گلوکاراں کوں۔ ساݙے اڄ دے پروگرام ملتان رنگ وچ وی جیڑھے ساݙے مہمان ہن، اپݨے اپݨے شعبے دی نامور شخصیات ہن۔ بے شک، ایندے وچ کوئی شک نہیں، ایسیاں نامور شخصیات کہ جیڑھے ویلے اساں تہاݙے سامݨے گھن کے آسوں، تعارف کرویسو۔ تساں ہی بڑا مزہ گھنسو۔ سارے کٹھے ٻیٹھے ہن۔ سب توں پہلے مسرور حسنین صدیقی۔ مسرور حسنین صدیقی دی خوبی اے ہے، سوہݨا سئیں، کہ انہاں نے ہک سفرنامہ لکھے۔ سفرنامہ بڑی دنیا نے لکھے، ٻہوں لوکاں نے لکھے، ڳالھ مہاڑ انہاں نال کریسوں، مگر انہاں نے جیڑھا سفرنامہ لکھے، اوندا ناں ہے زائر حرم، یعنی مقدس سرزمین دا سفر۔ ہاں جی، اور انہاں دے کٹھے ٻیٹھے ہن۔ ماشاءاللہ۔ تانیہ عابدی صاحبہ، ماشاءاللہ، اے شاعرہ وی ہن تے نال ہی نعت خواں وی ہن۔ سوہݨی آواز دے نال نال قلم دے اتے وی پورا کمانڈ اللہ پاک نے بخشے۔ ماشاءاللہ، واہ واہ۔ اچھا، میرے علم وچ اے وی ہے کہ تانیہ عابدی ایندے نال نال ماشاءاللہ ایونٹ آرگنائز وی کریندے ہن، جی ہاں۔ اور سماجی ورکر وی ہن، ماشاءاللہ۔ اور ساݙے انہاں دے نال جیڑھے عظیم فنکار ٻیٹھے ہن، او ہن اعجاز راہی۔ اعجاز راہی ساݙے وسیب دا ماݨ اور ساݙے وسیب دی خوبصورت آواز، اور انہاں دی آواز دے وچ جیڑھا درد ہے، جیڑھا سوز ہے، اور او اوندی مشابہت جیندے نال ہے، او وی ساݙے مہاندرے مہمان، ساݙے وسیب دی بڑی توانا آواز۔ تے ڳالھ، جی۔ تے اوویں وی جتھاں وسیب دی ڳالھ تھیوے، سرائیکی دی ڳالھ تھیوے، تے فوک میوزک دی ڳالھ نہ تھیوے، تھی سڳدے؟ تھی نہیں سڳدا۔ سو اڄ دے سارے مہمان مسرور حسنین صدیقی، تانیہ عابدی اور اعجاز راہی سارے کٹھے ہن۔ ڳالھ مہاڑ دا آغاز کریندے ہیں اساں۔ پی ٹی وی ملتان سینٹر تہاکوں خوش آمدید آہدے ہیں۔ خوش آمدید۔ مسرور حسنین صدیقی توں ڳالھ شروع کریندے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی۔ بہت شکریہ عامر شاہ صدیقی تہاݙا، ملتان پی ٹی وی دا، اور میں ناچیز کوں اڄ تساں اتھاں دعوت ݙتی ہے۔ میں ہک کتاب لکھی زائر حرم دے ٹائٹل نال، سفرنامہ ہے میرا حج دا، اور 2006 اچ میں حج کیتا ہئی اپݨی والدہ صاحبہ دے نال۔ ماشاءاللہ۔ تے اتھاں جیڑھے وی حالات، واقعات پیش آئن، میں اوکوں قلم بند کیتے اور تمام اپݨے دوستاں واسطے، ناظرین واسطے، لکھاریاں واسطے، پڑھݨ آلیاں واسطے اے ایسی کتاب ہے کہ جنہیں حج کرݨا ہووے، او ونڄے اور ایں کتاب کوں پڑھ گھنسی تاں اوندے واسطے ٻہوں سارے آسانیاں پیدا تھی ویسن۔ یعنی تہاݙا مطلب اے ہے کہ اے کتاب جتھاں سفرنامہ ہے، اتھاں ہک پورے دا پورا ایندے اندر یعنی انفارمیشن ہے۔ انفارمیشن موجود ہے۔ جی، بالکل۔ انفارمیشن ہے تے اگر کوئی شخص ویندے، عمرے تے ونڄے، نال ہی جتنے مسائل آندن، انہاں کوں درپیش۔ ایندے وچ میرے مشاہدات ہن، تجربات ہن، اور ایسے ہک ݙو واقعات ہن، معجزات وی ہن۔ معجزات وی ہن، ہاں، او میں تہاکوں انشاءاللہ۔ اچھا، ویسے بائی the وے مسرور صاحب، تہاکوں خیال کیویں آیا کہ سفرنامہ میں دا لکھاں؟ حج تاں ہݨ ہزاراں لکھاں لوگ ویندن۔ جی بالکل، عامر شاہ صدیقی، اصل وچ نا میں چھٹی کلاس وچ ہم تے میں ملتان دا ہک لوکل اخبار ہے نوائے ملتان، اوندے وچ بچوں کا صفحہ آندا ہئی۔ اوندے وچ میں چھوٹے چھوٹے لکھدا ہم واقعات یا نظماں یا کہانی چھوٹی جئی، میں کوئی 15، 20 لائناں دی بس۔ اتھوں شوق پیدا تھیا، آہستہ آہستہ چلدا چلدا جیڑھے ویلے میں کالج اچ ڳیوم، یونیورسٹی اچ ڳیوم، ول او اساں سٹوڈنٹ لائف وچ، سٹوڈنٹ پیج اچ، یا ول اوندے سفرنامے آ ڳئے، یا اوندے اچ سارا ون ڈے ٹرپ ہوندا ہئی کالج دی طرفوں یا یونیورسٹی دی طرفوں، او میں اوندے اچ باقاعدہ لکھدا ہم۔ بچوں کی دنیا امروز اچ، آفتاب اخبار اچ بچوں کا صفحہ، ماشاءاللہ۔ ٻئے نوائے ملتان، نوائے وقت، سارے اخباریں تقریباً۔ تے بڑی میری خواہش ہئی کہ میں کݙہیں سفر کرساں نا ٻاہر دا، تے میں ہک سفرنامہ ضرور۔ ابتدا جیڑھی ہے بچوں دے ادب توں تھئی ہے تہاݙی۔ بچوں کا ادب، ہاں جی، بالکل۔ آپ ہی ٻال ہن، آہدے نہیں ٻیٹھے، میں چھیویں کلاس چھٹی کلاس وچ میں مولے میں لکھدا ہاں۔ اور ݙوجھی ڳالھ اے ہے تمام دوستاں دی انفارمیشن واسطے وی کہ تہاݙے کول میں متاثر تھیاں، تہاݙے پنج چھی کتاباں آ ڳیاں۔ ماشاءاللہ۔ تے میں آکھیا عامر شہزاد تے میں، اساں ݙوہیں کیونکہ اچھا، ناں چاتے وی میں سمجھا بھئی تساں دا بیٹھے۔ نہیں، نہیں۔ ہم عصر وی ہیں، ایج فیلو وی ہیں، تے کلاس فیلو وی ہیں۔ تے تہاݙے پنج چھی کتاب آ چکے ہن، میݙی ہک وی نہیں آئی۔ میں ول سفرنامے دے اتے، ہاں جی، انسپریشن مل جاتی ہے نا، بالکل۔ کتاباں میں ٻہوں سارے پڑھیاں سفرنامے دے حوالے نال، تے اتھوں میں خیال کیتا کہ میں کیوں نہ اپݨی ہک کتاب لکھاں۔ واہ۔ کیونکہ میں سݨیا ہئی بزرگاں کولوں، انسان ٹر ویندے لیکن اوندی لکھی ہوئی کتاب ہمیشہ زندہ رہندی۔ میں تہاݙی ڳالھ کوں وݙا کراں کہ تحریر کݙہیں مردی نہیں ہوندی۔ تحریر نہیں۔ بالکل۔ تحریر ہمیشہ زندہ رہندی ہے۔ اور تحریر جیڑھا قلم دے نال وابستگی ہے، اے انسان کوں بڑی عزت ݙیویندے، کیونکہ انسان اپݨے مشاہدات، ہݨ اکھیں نال ݙٹھے چیزاں یاد رکھݨا، انہاں کوں تحریر، ضبط تحریر گھن آوݨا، ہک ٹائٹل بݨاوݨا، ہک عنوان ݙیوݨا، اے بڑا معنی رکھیندے، بہت مشکل کم ہے۔ بہرحال، ایں ڳالھ دی بڑی مبارک اساں تہاکوں ݙیندے ہیں کہ تساں اپݨے حج دے سفر کوں ݙوجھیاں واسطے رہنمائی دا سفر بݨا کے اوکوں کتاب دی شکل وچ یادداشت کوں اکٹھا کیتا ہے۔ کتاب ذرا تساں ݙکھاؤ جیڑھی تہاݙے کول ہے، زائر حرم۔ اے میری کتاب ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے ایندے اتے جیڑھی میں رائے گھدی ہے، میرے پروفیسر، پروفیسر انور جمال صاحب، انہاں نے میکوں ایندے اچ اتھاں رائے ݙتی ہے، کتاب کوں پڑھ کے۔ استاداں دے استاد۔ اور میرے واسطے بڑا اعزاز ہے۔ ماشاءاللہ۔ ذرا بک تھوڑی جی اچی کرو نا، بک اے تھی۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ اچھا، اے کتاب ماشاءاللہ خوبصورت ٹائٹل ہے۔ میری پہلی کتاب ہے اور میں بڑا کانشیس ہم، بڑا پریشان ہم کہ کیویں ٹائٹل بݨسی، کیویں پرنٹ تھیسی، کݙݨ آسی، کیویں آسی۔ اچھا، ہک ڳالھ میں اپݨے سݨݨ والے کوں ݙسی چلاں، مسرور حسنین نے جنہاں نے کتاب لکھی، میرے چونکہ علم اچ ہئی، میں او آہدے تے ٻیٹھن تہاݙے کولوں متاثر تھی کے لکھی ہے۔ انہاں اپݨی پہلی کتاب لکھݨ توں بعد اپݨی والدہ ماجدہ کوں ونڄ کے پیش کیتی، جیڑھے اڄ ایں دنیا تے کوئی نہیں۔ پہلی کتاب، او اتنے خوش تھئے، انہاں میکوں ݙسیا، انہاں دے اندر ہک بڑی، بھئی چلو میرے بچے نے، میرے بیٹے نے عمر دے کہیں حصے چ ونڄ کے قلم قرطاس دے نال اپݨا تعلق و رابطہ بہت اچھا۔ ایندے اتے مزید ڳالھ بات جاری رہسی، اساں چلدے پئے ہیں تانیہ عابدی والے پاسے۔ تانیہ عابدی صاحبہ کولوں۔ کیا حال ہے میم تہاݙا؟ ٹھیک ہی وے؟ تساں اے ݙسیسو اپݨی سنگنگ دے بعد، اپݨی نعت خوانی دے بارے اچ کہ اے جیڑھا سر ہے، آواز ہے، اے پیدائشی ہے یا ول کوئی کلاسز وغیرہ گھن کے اونکوں باقاعدگی نال تساں سٹارٹ کیتے وے؟ پیدائشی ہے، کیونکہ میری والدہ بھی نعت خواں تھیں۔ ماشاءاللہ۔ اور میں نے 4 سال کی عمر سے ان کے ساتھ میلاد جاتی تھی۔ ماشاءاللہ۔ اور ان کے ساتھ پڑھتی تھی۔ میری والدہ شاعرہ بھی تھیں، نعت گو شاعرہ تھیں اور نعت خواں بھی تھیں۔ تو یہ وصف اللہ تعالیٰ نے مجھے دیا کہ میں نعت بھی لکھتی ہوں اور نعت پڑھتی بھی ہوں اور غزل بھی لکھتی ہوں اور اپنی غزل خود گاتی بھی ہوں۔ ماشاءاللہ۔ واہ واہ۔ اچھا، تہاݙے غزلاں ٻیا کوئی نہیں گاندا یعنی؟ ابھی میری کتاب، ہاں جی، ابھی کتاب میری جو ہے وہ منظر عام پہ نہیں آئی، انشاءاللہ نیکسٹ منتھ میں عید کے بعد میں اس کی اوپننگ سیریمنی کوئی نہ کوئی ٻیا بندہ کوئی ٻیا گا گھنسی، ضرور، ضرور گاسی۔ اچھا، تہاݙی غزل دی اجازت اعجاز راہی صاحب میں پہلے آکھ ݙتا کہ میری غزل تساں ضرور گاسو۔ میں سرائیکی اچ ہی لکھنی آں، میں سرائیکی ٻولݨ ہی سکھی ہے۔ اچھا، واہ واہ واہ، سرائیکی الاؤ نا سی۔ جی جی، میں سرائیکی سارے سݨݨ والے زیادہ سرائیکی ٻولو ول ساݙے نال۔ سرائیکی ٻہوں مٹھی زبان ہے تے میرا سرائیکی نال، سرائیکی کلچر میکوں ٻہوں پسند ہے۔ تے میں ویسے میرے والدین جیڑھے ہن لکھنؤ توں آئے ہن، ملتان اچ۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، ڈیرہ غازی خان دی میری پیدائش ہے۔ لیکن میکوں سرائیکی کلچر نال، سرائیکی لوگاں نال تے ملتان دے لوگاں نال اتنا پیار ہے کہ میرے سارے بھیݨ بھرا ملتان توں ٻاہر ہن۔ کوئی کراچی ہے، کوئی کینیڈا ہے، کوئی آسٹریلیا ہے، لیکن میں ملتان نہیں چھوڑیندی۔ واہ، واہ، واہ۔ واہ، زبردست۔ اے تہاݙی ملتان نال محبت دی علامت ہے کہ تساں پی ٹی وی ملتان سینٹر تے وی موجود ہو۔ اڄ تساں پی ٹی وی ملتان سینٹر تے موجود ہو، اے وی تہاݙی ملتان نال ہک عقیدت۔ اچھا، ملتان ویسے وی بڑا تصوف دا شہر ہے، بڑا علمیت دا شہر ہے۔ اتھاں بڑے بڑے ادیب، بڑے اللہ پاک نے۔ ملتان ایک دفعہ جو کوئی آ جائے، وہ یہاں سے جا نہیں سکتا۔ او آہدن ملتان امن تے محبت دا گہوارہ ہے۔ بالکل۔ بڑی خوبصورت ڳالھ کیتی ہناں نے۔ امن تے محبت دا گہوارہ ہے۔ کہ ملتان انسان آندے اگر ٻاہروں کوئی آوے نا، کوئی پوسٹنگ اگر فرض کرو آوے۔ روتا ہوا آتا ہے اور جب جاتا ہے جب بھی روتا ہوا۔ نہ، اصل خیر، میں ایں لائن کوں ٻئی طرح ادا کرینداں۔ آندا کئی مجبوری دے تحت ہے۔ ویندا اپݨی خوشی نال نہیں۔ آہدے جی میرا دل لڳ ڳئے، میں پیراں دے پور شہر توں میں ٻاہر ونڄݨا نہیں چاہندا، کیونکہ اے مفت دی ریاضت ہے اتھاں۔ بالکل۔ اور ہر قدم جیڑھا ہے تہاݙا، او تہاکوں اخلاقیات والے پاسے مبارک، ہر قدم مبارک۔ اور او آکھیا نا کہ آہستہ پا بنہ کہ ملک سجدہ می‌کند، کہ ملتان ما باولیٰ برابر جنت است، آہستہ پا بنہ کہ ملک سجدہ می‌کند، کہ اتھاں ملکاں نے سجدہ کیتا۔ بالکل۔ اے ایسا شہر ہے۔ بالکل، بے شک، اس میں کوئی شک نہیں۔ تساں چونکہ اپݨی والدہ کولوں ماشاءاللہ متاثر تھی کے حمد و نعت وی آکھݨا شروع کیتا، اے سر وی تساں انہاں کول ݙیکھ کے سکھیا؟ سر، میری دادی محترمہ کی بھی بہت اچھی آواز تھی۔ اچھا، اچھا۔ اور وہ سوز و سلام، مرثیہ میں نے ان سے سیکھا ہے۔ واہ واہ۔ تساں استاد آکھ سڳدے ہو انہاں کوں؟ جی بالکل، میرے پہلے استاد۔ تساں باقاعدہ وی کوئی استاد رکھیا اوں توں بعد یا؟ ابھی میں نے 2 مہینے پہلے ایک استاد رکھا۔ نہیں، حمد و نعت کی میرا کوئی، صرف والدہ کے علاوہ۔ استاد رکھیا؟ جی جی، موسیقی کا۔ او ول واری آسی جیڑھے ویلے راہی صاحب ہن تھی ویسے، اے ڳالھ ول کرے۔ نہیں نہیں، میں اپنی والدہ سے ہی سیکھا۔ اپنی والدہ سے اور دادی سے سوز سلام مرثیہ جی۔ ماشاءاللہ۔ یعنی تہاکوں فیملی انسپائریشن حاصل ہے۔ بالکل، فیملی۔ اور اوندی بنیاد تے۔ مسرور حسین، تساں جیڑھے کتاب دے بارے سوچیا، تہاݙے وی مطلب، چلو میں تاں ہک کم چلو قریب۔ انسپائریشن۔ گھر اچ کوئی ٻیا موجود ہے کتاب دے نال جڑیا ہویا شخص یا؟ نہیں، بس میرے خیال ہے تساں ہی ہاوے، ٻیا تے کوئی نہ ہئی۔ لیکن آپ ہی آپ تھے۔ ہاں، لیکن اے ہے کہ ساݙے گھر اچ میرے والد صاحب وی 15 سال انہاں ٹیچنگ کیتی ہے۔ تے انہاں دے ٻہوں ملتان اچ ایں ویلے ہݨ ذکر کیتے وے انور جمال صاحب دا۔ نامی گرامی شاگرد ہن۔ انور جمال صاحب برملا ہن جو میں تہاݙے والد صاحب دا ناں چا کے انہاں انور جمال صاحب دا نام میرے والد صاحب دے شاگرد ہن۔ حسین سحر صاحب دا وی۔ حسین سحر صاحب مرحوم اور پروفیسر حمید رضا صدیقی صاحب۔ ول ہک سلسلہ آ ڳیا نا سئیں۔ سلسلہ چلدا رہ ڳیا۔ سلسلہ آ ڳیا نا، مطلب۔ لیکن اے جیڑھی کتاب ہے نا، اے میں ہجھ کیتا ہئی 2006 اچ۔ 2006 توں گھن کے 2020 اچ، 20 تک، اے 14 سال دا سفر ہے۔ میری 14 سال دا شعوری سفر ہے، فکری سفر ہے، اور جیڑھا سفر تساں 2006 اچ کیتا، او تاں ظاہر ہے مہینے سوا دا ہوسی۔ ہاں، او تاں یقیناً 40 ݙینہاں دا ہوندے، لیکن میرے کول پوائنٹ ہن، ہنٹس ہن۔ میں کہ انشاءاللہ میں سفرنامہ اے اساں تہاݙے نال سوالاں دے وچ کریسوں تہاکوں ہولے ہولے۔ ضرور، ضرور۔ ہݨ اساں چلدے پئے ہاں اپݨے اعجاز راہی صاحب ساݙے وسیب دے، ساݙے صوبے دے، ساݙے ملک دے، اور میں تاں آکھساں پوری دنیا دے عظیم فنکار، فوک سنگر جناب اعجاز راہی صاحب۔ جی جی۔ اعجاز صاحب، بڑی خوش آمدید۔ ٻہوں شکریہ تہاݙے وی، میکوں خاص کر میں پی ٹی وی دا شکریہ ادا کرینداں۔ بسم اللہ، اے ݙسو تہاکوں خوشی تھیندی پئی ہے اڄ دے پروگرام وچ؟ جی جی، گاہے بگاہے ساکوں موقع ݙیندے رہندے پی ٹی وی۔ نہ تاں میکوں ݙسو نا میرے سوال، تہاکوں خوشی تھیندی پئی ہے؟ یقین کرو، بطور اتھاں اینکر دے تہاݙے نال ڳالھ مہاڑ کر کے اساں ݙوہاں ڄݨیاں کوں ݙاڈھی خوشی تھئی۔ تہاݙی محبت ہے۔ اور ݙیکھݨ والے کوں اتنی خوشی تھیندی پئی ہوسی۔ بالکل جی، ہاں جی، بالکل۔ ݙیکھݨ والے سارے، زیادہ تر سرائیکی، کیونکہ سارے سرائیکی جی، جی، اساں اپݨے وسیب دے لوکاں دی ڳالھ۔ تے ݙیکھݨ والے ظاہر ہے ساکوں، ساݙے سرائیکی، ساݙے خطے دے لوگ ساکوں زیادہ پسند کریندے، میں وی پسند کریندے۔ بہت کریندے۔ ہر پاسے۔ میں خود تہاݙے گیت ماشاءاللہ ٻہوں جاہ تے سݨیا، شہر توں ٻاہر، ٻاہر ملکاں اچ وی، بلکہ میں جتھاں ٻاہر کم کیتے، میں تہاݙے گیت خود ڈسپلے وی کیتے ہن۔ بالکل، بالکل۔ ٻہوں زیادہ پلے وی کیتے ہن تہاݙے۔ میکوں تاں بڑی ایں ڳالھ دی وی خوشی ہے کہ لوگ بڑی محبت نال تقاضا کر کے۔ جی، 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 بالکل۔ اور جیڑھی تہاݙی ہک ادا ہے، کہیں وی محفل اچ لائیو پروگرام اچ ٻہندن، پہلے ہک خوبصورت جیہا شعر پڑھسن۔ ہاں جی، ہاں جی۔ اوندے بعد محفل دا رنگ جمیسن، ول گیت اور مطلب جو وی انہاں نے غزل پیش کرݨی ہوسی۔ جی ہاں جی، بس۔ اڄ اساں تہاݙے کولوں کیا سݨدے پئے ہیں؟ بس اساں کݙاں سجھ دی سخاوت توں انکار کیتا ہے؟ واہ، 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 واہ۔ اساں کݙاں سجھ دی سخاوت توں انکار کیتا ہے؟ ابھردا ہے تانگھ گھن آندا ہے، جو لہندا ہے تانگھ گھن ویندا ہے۔ ارے واہ، واہ، واہ۔ ابھردا ہے جو تانگھ گھن آندا ہے، جو لہندا ہے تاں تانگھ۔ کیا بات ہے۔ ولا ابھردے، ولا ٻئی تانگھ۔ ہاں، لیکن سحر ول دوبارہ تھیندی ہے اور مایوس نہیں تھیوݨا چاہیدا۔ واہ، واہ۔ ہر رات توں بعد کوئی مایوس، اساں خوش گمان ہیں، الحمدللہ۔ ہر رات توں بعد ہک سحر آندی ہے، سویر آندی ہے اور اوں سویر دی انتظار کرنی۔ شرط ہے کہ شب فراق نہ ہووے۔ ہاں جی، اوندی سحر بڑی مشکل تھیندی ہے۔ باقی سحراں ساریاں۔ بڑی دردناک۔ سحر نہیں ہوتی۔ تے کیا سݨویندے پئے ہو صاحب؟ بس ایک خوبصورت میں گیت تہاݙی خدمت وچ عرض کرینداں۔ وے کل خواب ݙٹھم جو مر ڳیا ہاں، جڳ سوڳ منیندا رہ ڳئے۔ کوئی تیار جنازے میݙے دا اعلان کریندا رہ ڳئے۔ چن آروں پاروں ٹر تاں پئے، پر قدم گھلیندا رہ ڳئے۔ ڳئے غیر جنازہ چا شاکر، پیر دھویندا رہ ڳئے۔ حسن دے شاہو خیرات ݙیو چا، حسن دے شاہو خیرات ݙیو چا، غریب لوکیں دعا کرے۔ ساݙا نکر سلاہݨے ولے سخالی دا کیا کریسوں۔ حسن دے شاہو خیرات ݙیو چا، غریب لوکیں دعا کریسوں، دعا کریسوں، دعا کریسوں۔ بھلا فقیراں دے کول کیا ہے، وفا دی قیمت نہ منگ گھنائے۔ میں بھاݨ پراݨا جنگل دا، کہیں رل ڳئے دی منزل ہاں۔ جیندی آپس وچ نہ بݨ آوے، اوں گھوٹ دی پھکی کھل ہاں۔ جیکوں شاکر چتکے سٹ ݙیندن، بیکار مساڳ چھل ہاں۔ جیندے میل اچ کھیسے خالی ہن، اوں ٻال غریب دا دل ہاں۔ بھلا فقیراں دے کول کیا ہے، وفا دی قیمت نہ منگ گھنائے۔ وݙی وݙائی ہاں کریسوں، چا جندڑی اپݨی فدا کریسوں۔ نہ زور ساݙا نکر سلاہݨے ولے سخالی دا کیا کریسوں۔ حسن دے شاہو خیرات ݙیو چا، غریب لوکیں دعا کریسوں، دعا کریسوں، دعا کریسوں۔ جے سکھ نہ ݙیوو تاں ݙکھ چا ݙیوو، کوئی نشانی تاں کول ہووے۔ جے سکھ نہ ݙیوو تاں ݙکھ چا ݙیوو، کوئی نشانی تاں کول ہووے۔ غلیف پا کے چا سینے لیسوں، نہ دل توں املک جدا کریسوں۔ نہ زور ساݙا نکر سلاہݨے ولے سخالی دا کیا کریسوں۔ حسن دے شاہو خیرات ݙیو چا، غریب لوکیں دعا کریسوں، دعا کریسوں، دعا کریسوں۔ نہ اکھ تے تھیوو، نہ کن تھکاوو، سوال شاکر دا من گھنو سائیں۔ نہ اکھ تے تھیوو، نہ کن تھکاوو، سوال شاکر دا من گھنو سائیں۔ سوال جے تئیں منیسی کائنا، ولا ولا کھڑ صدا کریسوں۔ نہ زور ساݙا نکر سلاہݨے ولے سخالی دا کیا کریسوں۔ حسن دے شاہو خیرات ݙیو چا، غریب لوکیں دعا کریسوں۔ غریب لوکیں دعا کریسوں، غریب لوکیں دعا کریسوں، غریب لوکیں دعا کریسوں۔ واہ واہ، سبحان اللہ، واہ واہ، بہت اچھے، بڑا خوبصورت گیت ہے۔ بس محبت دے وچ، اتنی جنون دے وچ اے ڳایا ڳیا ہے کہ اپݨا ہوش ہی نہیں رہیا۔ کیا بات۔ حسن دے شاہو خریت ݙیو چا، واہ واہ۔ غریب لوک ہیں دعا کریسوں۔ واہ، جیڑھے انداز اپنائے ہوئے نا، کیا بات۔ نہ زور ساݙا، اساں تاں بے وس ہیسے نا سئیں۔ نہ زور ساݙا نہ قرض لاہݨے، ولیسوں خالی تاں کیا بات ہے۔ حسن دے شاہو خریت ݙیو چا، غریب لوک ہیں دعا کریسوں۔ اے جنون، اے رغبت، اے رجحان، اے چیزاں مل کے ہک خوبصورتی پیدا کریندن۔ آہدن نا کہ وقت کتنا ہی اڳوں کیوں نہ چلا ونڄے، نوجوان نسل کتنی ہی ماڈرن کیوں نہ تھی ونڄے، لیکن ثقافت تے ورثے کوں جیویں پاکستان ٹیلی ویژن سینٹر نے تھاما ہوئے مضبوطی نال، ساݙے وسیب دے اتھاں جیڑھے مہمان ہن، انہاں دی موجودگی ڳالھ دا ٻولیندا ثبوت ہے۔ بے شک، بالکل، ایندے وچ کوئی شک نہیں۔ اور اساں ول آندے پئے ہیں مسرور حسنین صدیقی والے پاسے۔ 2006 وچ تساں حج کیتا۔ کتاب تہاݙی شائع تھئی 2020 اچ۔ 20 دے وچ۔ ایݙی جلدی کیا ہا، مطلب؟ ایݙی عجلت کیڑھی شے دی؟ اصل اچ ظاہر ہے غم روزگار اور فیملی دے مسئلے مسائل۔ 2000 غم روزگار مک ڳئے ہن 2020 دے وچ؟ نہیں، کتھاں مکے ہن؟ اصل اچ 2020 اچ آ ڳئی کرونا۔ ساݙے دوست ہن، گویا ٻاہوݨ دا موقع مل ڳیا تہاکوں۔ اے فراغت ہے۔ ہاں جی، فراغت ہے۔ پروفیسر قیصر ہاشمی صاحب، او وی میرے والد صاحب دے شاگرد ہی ہن۔ انہاں کوں میں ݙسیا ہئی کہ میں ہک کتاب لکھݨا چاہنا۔ میں کجھ صفحے لکھ رکھے ہن لیکن کمپلیٹ کوئی نہیں کیتے۔ انہاں نے میرے کوں فون کیتا، انہاں کہا، بھائی آج کل کیا کر رہے ہو؟ تے میں انہاں کوں آکھیا، میں پروفیسر صاحب فارغ، بالکل گھر ٻیٹھے ہیں سارے ݙینہہ، دفتر ہی کوئی نہیں ویندے اڄ کل۔ تو انہاں نے میرے کوں آکھیا کہ ہݨ موقع ہے، چاہو تے لکھ گھنو، ہݨ موقع ہے ایکوں لکھݨ دا۔ واہ واہ، سبحان اللہ۔ اگر لکھ سڳدے ہو تو ہݨ لکھ سو، ول اے موقع ہتھے نہیں آوݨا۔ جس ویلے میں پچھوں مڑ کے ݙٹھا، 14 سال تھی ڳئے ہن۔ نہیں موقع ملا۔ نہیں موقع ملا، ول کݙݨ ملسی؟ تے انہاں دی اے ڳالھ میرے ذہن اچ آئی تے میں اوں ویلے سویرے روز نماز پڑھ کے ٻاہواں تے اوں ویلے میکوں ٹائم مل ویندا ہئی کہ جے ویلے میں سر چیندا میکوں پتہ لڳدا ہے کہ میں 15، 20 صفحے لکھ ڳیاں۔ اچھا، یعنی ڈیلی تساں 15، 20 صفحے؟ میں اپݨا معمول بݨا گھدا کہ اے کم میں ہݨ ایویں کرنے۔ صبح نماز توں بعد شروع کرنے ایں کم کوں۔ او الحمدللہ کمپلیٹ تھی ڳیا۔ تھی ڳیا کم۔ تے اوں توں بعد میں ول مشورہ کیتا اپݨے دوستاں نال، اے کیویں کمپائل کروں، کیویں ایندی کتابی شکل، کتابی شکل کیویں، تہاݙے نال ہی کیتا۔ شاکر حسین شاکر وی میرے دوست ہن، انہاں کوں وی میں آکھیا تے او ساراں دی او مشورہ ہے کہ ٹھیک ہے، ایکوں ݙیو۔ ول میں چلا ڳیا ایندی کمپوزنگ واسطے۔ اتھاں میکوں لڳا کہ میکوں کافی ٹائم ݙیوݨا پوسی۔ او خیر ݙتا، ہک شوق ہئی، جذبہ ہئی، تے او کتاب میری شائع تھی ڳئی، کتاب میری آ ڳئی۔ اچھا، نثر لکھݨ توں بعد، ویسے تے شاعری دی ہوندی ہے، تانیاں ٻیٹھن، اپݨا یعنی اوندی درستگی اور اصلاح وغیرہ، کوئی نثر وچ وی تساں چاہیا کہ میں کہیں کوئی مسودہ ݙکھاں؟ جی بالکل، او پروفیسر انور جمال صاحب کوں ݙتا میں اپݨا مسودہ۔ میں کہ سر، مستند لوگاں کوں۔ تہاکوں اختیار ہے، ایکوں گھٹائی سڳدے ہو، ایکوں ودھائی سڳدے ہو۔ اچھا، ویسے ہک لطیفے دی ڳالھ ہے، اور ہک لطیفے تک سݨائے، اپݨے تے نہ گھنائے۔ ہک صاحب نے نواں نواں شاعری کرنی شروع کیتی، راہی صاحب۔ انہیں اپݨی کتاب لکھی تے انہیں ہک مانے تانے شاعر کول بھیج ݙتی، بلا سوچے سمجھے، ایندی اصلاح کر کے بھیجو۔ چند ݙینہاں دے بعد کتاب واپس آئی اور او کتاب کھولے بنا انہاں سمجھیا اصلاح تھی کے آ ڳئی ہوسی، مسودہ کھولیا نا، انہاں فون چا کیتا۔ انہاں کہیا، حضور میں مسودہ بھیجیا ہئی، الحمدللہ واپس آ ڳئے، تے ایندے وچ کیا لکھے وے؟ انہاں آکھیا بھئی ڳالھ اے ہے، ایندے وچ ٻہوں سارے عجلتاں ہن تیریاں، میں تیکوں فٹافٹ واپس بھیج ݙتن۔ او آکھیا میں آپ گھن کے آ ونڄاں؟ آکھیا توں ول شاید واپس نہ ویسیں۔ کیونکہ اتنا کم کیتا ہویا، میں کہ تیکوں میں واپس کوئی نہ ونڄݨ ݙیساں۔ ایں ڳالھوں مطلب اے اصلاح وی بڑی ضروری ہے، کیونکہ تعمیر جیڑھی ہے او اصلاح دے نال ہمیشہ چلدی ہے۔ اصلاح ساری زندگی تھیندی ہے۔ چونکہ تانیہ آپ دی تشریف رکھیندن، تانیہ آپ دی شاعرہ وی ہن۔ انہاں دی یادداشت توں میکوں ہک شعر یاد آندا پیا۔ واہ واہ، سبحان اللہ۔ تساں تاں مذاق دی ڳالھ کیتی، میکوں سیریس شعر یاد آ ڳئے۔ آہدن، یاد ماضی عذاب ہے یا رب، یاد ماضی عذاب ہے یا رب، تو چھین لے مجھ سے حافظہ میرا۔ واہ واہ۔ اے اللہ کوں مخاطب کر کے۔ لیکن اے ڳالھ اتھاں تھیندی پئی کہ تساں اتنا سوہݨا سفر اپݨا قید کیتے کتاب دی صورت وچ کہ اے یادداشت واقعی جیویں تساں اکٹھی کیتی وے۔ بڑی ڳالھ۔ الحمدللہ، میکوں ایں چیز تے بڑا فخر ہے۔ میری پہلی کتاب ہے اور زائر حرم دے ٹائٹل نال ہے۔ اور جیڑھے ویلے اے کتاب آئی ہے نا پرنٹ تھی کے، تے اوں ویلے میں پہلی کتاب ݙتی اپݨی والدہ صاحبہ کوں۔ ماشاءاللہ۔ انتساب میں ݙتے اپݨے والد صاحب مرحوم دے نام، تے اپݨی والدہ اوں ویلے حیات ہن، اپݨی شریک حیات اور میرا بیٹا ارتضیٰ مہدی اور بیٹی میری شہیرہ مہدی۔ اچھا، کتاب آ ڳئی میرے کول، میں اپݨی والدہ صاحب کوں پہلی کتاب اپݨی ونڄ کے، پہلی کتاب انہاں کوں پیش کیتی۔ او کتاب کوں ݙیہدن تے میکوں ݙیہدن، توں لکھی ہے؟ میں آکھیا جی امی جان، تساں ایکوں پڑھسو تے ول تہاکوں مزہ آسی۔ تے اتھاں ہک سوال ہے کہ جیڑھے تساں سویر فجر ویلے ٻاہندے ہاوے، تے اوں دوران کہیں نے سوال نہ کیتا کہ کیا لکھدے ٻیٹھے وے، کیا کم کریندے ٻیٹھے وے؟ نہیں، نہیں، نہیں۔ اچھا۔ او میں کلھا، میرا کمرہ ہئی تے میں کلھا بس۔ اچھا۔ کہیں کوں آوݨ ݙیوے نہ تاں۔ اور ویسے میرے فیملی کوں پتہ ہئی کہ میں اے کم شروع کر چکا ہاں۔ لکھ پڑھ دا شروع کیتا۔ ایں واسطے میکوں کوئی ڈسٹرب نہ کریندا ہئی۔ ماشاءاللہ، اے وی چنڳی ڳالھ ہے۔ تے میں امی جان کوں آکھیا، میں کہ کتاب پڑھ کے تے میکوں ݙسائے۔ انہاں آکھیا ٹھیک ہے، میں پڑھساں، تیکوں ݙسیساں۔ میں انہاں کوں ہک سوال کیتا، میں کہ اے ݙساؤ، اساں حج کیتا ہئی 2006 اچ؟ آہدن کیتا ہئی۔ میں کوئی یادداشت وی ہے؟ آہدن نہیں، سب کجھ بھل ڳئی ہاں۔ میں آکھیا اچھا اے پڑھو۔ ایندے وچ پڑھسو، سارا یاد آ ویسی۔ انہاں نے کتاب پڑھی اور ڈیلی میکوں آہدیاں ہن میں ہݨ 15 صفحے پڑھن، اڄ 20 پڑھن، اڄ اتنے پڑھن۔ انہاں دا سفر وی سارا ہک تازہ تھی ڳیا ہوسی۔ ریکال ہو ڳیا۔ ایویں جیویں سامݨے ہووے ہک۔ اور ہک ݙینہہ میکوں سپیشل، میں گھر آیا تے میکوں آواز ݙتی نے، میکوں مل کے ویسیں۔ تقریباً ایندے وچ ہک ہفتہ گزر چکا ہئی۔ اچھا۔ تے میں آکھیا میں آندا پیا، تہاݙے کول ہی آندا پیا۔ میں انہاں کول ڳیا، انہاں نے میکوں ڳلے لائے، میکوں پیار کیتے نے، میکوں آہدن اتنا اچھا توں لکھے، میکوں سب کجھ یاد آ ڳئے جیڑھا میں 14 سالاں وچ بھل ڳئی ہاں۔ 14 سالاں وچ بھل ڳئی ہاں۔ بھل ڳئی ہاں۔ بہت اچھے۔ اور اے انہاں دے جیڑھی ورڈنگ آئی اور انہاں دی جیڑھی فیلنگز آئی، او اڄ تک میں جیلے ڳالھ کرنا میکوں اوں ویلے یاد آ ویندی۔ بالکل میرے رونگٹے کھڑے تھی ویندن۔ میکوں انہاں دا او ٹچ کرنا، انہاں ڳلے لاوݨا، او بالکل میکوں یاد آ ویندے۔ بے شک ماواں ٹھنڈیاں چھاواں، ایندے تے کوئی شک نہیں۔ ہݨ ساݙے نال تانیہ عابدی ٻیٹھن، آپ وی والدہ کولوں تک متاثر تھی کے، بلکہ انہاں دی تربیت دے نال تساں اے اپݨی نعت اور حمد وی آکھݨا۔ بالکل۔ منقبت وی پڑھدے ہو تساں؟ منقبت وی انہاں کولوں سکھی۔ صوفیانہ کلام۔ اور یونیورسٹی میں اور کالج میں بیسٹ نعت خواں، بیسٹ کلام اقبال پڑھنے والی۔ کلام اقبال بہت پڑھتی تھی۔ واہ واہ۔ راہی صاحب، تہاݙے علم وچ ہے کہ تانیہ عابدی ہک خوش گلا وی رکھیندن، خوش گلو وی ہن؟ ہݨ میکوں پتہ لڳا ہے، انہاں نے ݙسیا ہے۔ خوبصورت گلا ہے اور اوندا میں ہݨ تہاݙے اڳوں اظہار پیا کرویندا۔ اچھا، واہ واہ واہ۔ تے میکوں ایویں لڳدے کہ جیڑھے گلوکار ہوسن نا، جیڑھے اے ڄماندروں روندے وی بڑے سر نال ہوسن۔ ہاں، ہاں، بالکل۔ اچھا، بڑی اچھی ڳالھ کیتی نے۔ اے بڑی اچھی ڳالھ کیتی نے۔ میں راہی صاحب تہاݙے، خاص طور تے تہاݙے علم وچ ڳالھ کریندا۔ میں ہی تھوڑی موسیقی سکھی۔ جی، جی۔ استاد خادم حسین۔ جی، جی، ماشاءاللہ۔ بڑا وݙا ناں ہی اپݨے ٹائم the. انہاں دے ٻال نکے نکے روندے ہن۔ جی، جی۔ او بھڄ کے ہارمونیم انہاں دے کٹھے رکھ ٻاہندے ہن۔ میں کہیا، استاد جی، کیا پئے کریندے ہو؟ آکھے، سر چیک پیا کرینداں۔ ٻال چھوٹا ہلن، چارپائی پنگوڑے۔ جی، جی۔ تے او سر چیک کریندے ہن، کیڑھے سر اچ پیا روندے۔ تے انہاں دا رووݨ سنگیت لڳدا ہوسی ماواں کوں۔ اتنے سر نال روندن۔ میری والدہ جو تھی نا، وہ بلگرام ایک وہ تھا قصبہ، وہاں سے تعلق رکھتی تھی، بلگرامی لکھتی ہیں۔ وہاں سے بڑے جید اور علماء پیدا ہوئے ہیں، لیکن وہاں سے تان سین بھی پیدا ہوا ہے۔ واہ، واہ، واہ۔ تو کہتے تھے وہاں پر، بتاتی تھی امی ہماری کہ وہاں پر ایک تاریخ یہ تھی کہ تان سین جو تھا، جس کنویں سے اس نے پانی پیا تھا، لوگ وہاں سے پانی پینے آتے تھے۔ واہ، کہ اس گلے کو سر میں لانے کے لیے۔ سر میں لانے کے لیے۔ واہ۔ تو ظاہر ہے وہ پھر منتقل ہوتا گیا۔ اور مجھے بہت شوق تھا، لیکن مجھے گانے کی اجازت نہیں ملی، کیونکہ سید فیملی سے بلانگ کرتی تھی، نعت کی اجازت تھی اور مجھے غزل کی اجازت تھی، کلام اقبال کی اجازت تھی۔ میں مختلف ریڈیو پہ بھی، میں نے بہت چھوٹی عمر میں ریڈیو پہ میں نے کلام اقبال، یونیورسٹی میگزینز میں جاتی تھی، نعت پڑھی اور کلام اقبال پڑھتی تھی اور غزل بہت، غزل کا مجھے ہݨ جیڑھی درخواست اساں کیتی ہے، جی، جی، وہ میں اپنی کیا سݨیسو اوندے واسطے؟ پہلے میں اپنی نعت کے دو شعر سنا دیتی ہوں، اس کے بعد پھر میں، کیونکہ نہیں، تساں ایں کرو نا، تساں ہݨ فی الحال ساکوں نعت دا ہک شعر سݨاؤ۔ ہاں جی۔ اساں ول جیڑھے سیکنڈ راؤنڈ تہاݙے کول آسوں ول، کیونکہ فوری طور تے ول غزل گیت اچھی نہ لڳسی۔ نعت دا ہک شعر پہلے سݨاؤ۔ اپنی نعت کریں۔ ارض طیبہ میں بلا لیجیے سرکار مجھے، اب تو للہ کرا دیجیے دیدار مجھے۔ ماشاءاللہ۔ دل یہ کہتا ہے کہ روضے پہ پڑھوں میں نعتیں۔ واہ۔ دل یہ کہتا ہے کہ روضے پہ پڑھوں میں نعتیں، کاش مل جائے یہ موقع دربار۔ واہ، واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات، کیا بات۔ سبحان اللہ۔ کلام بھی اپݨا ہے، مل جائے یہ موقع سر دربار مجھے۔ اور نعت خوانی میں کٹی ہے یہ میری عمر عظیم۔ واہ، واہ، واہ۔ واہ، سبحان اللہ۔ نعت گوئی بھی سکھا دیجیے سرکار۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مجھے۔ واہ، واہ، نعت گوئی بھی سکھا دیجیے۔ نعت گوئی بھی سکھا دیجیے سرکار۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مجھے۔ ہݨ میکوں ہک ڳالھ آکھ گھنݨ ݙیو، راہی صاحب۔ آواز بھی اچھی، انداز بھی اچھا۔ کیا بات۔ تے کلام بھی اچھا۔ کیا بات۔ سب توں ودھ کے الفاظ اپݨے۔ کیا بات۔ الفاظ اپݨے، عقیدت۔ آواز اپݨی، الفاظ اپݨے۔ عقیدت ہے نا۔ کمپوزیشن بھی اپݨی۔ واہ واہ، سبحان اللہ۔ چار چند۔ چاروں چیزاں، اے تے چار چند صحیح بیٹھے۔ چار چند رہن والا۔ بس یہ اللہ کی عطا ہے، وہ بہت مہربان ہے۔ بے شک، خدا دا صلاحیتاں دا تاں کوئی مقابل کائنی۔ یعنی چار چراغ ٻل ونڄن تاں ول پنجواں ٻالݨ آندے۔ کیا بات۔ اے تصوف دا ہک رنگ ہے، اے وی ہک پہلو ہے۔ سبحان اللہ۔ مسرور حسین، تساکوں وی کوئی شوق شاعری دا، گائیکی دا؟ بالکل، شاعری دا شوق وی ہے، فنون لطیفہ، پینٹنگ دا شوق وی ہے کہیں زمانے، تہاکوں وی یاد ہوسی۔ اساں رل کے پینٹنگ کریندے ہاسے۔ ول او شوق اتھائیں او واٹر کلر دے نال چھوڑ ݙتا ہا۔ سراویں تساں ݙسا نہیں کرے۔ کیونکہ میرے واٹر زیادہ پے ویندا ہا۔ میرے نانا میاں خلیفہ نذیر حسین صدیقی مرحوم، او شاعر اہل بیت ہن۔ ماشاءاللہ۔ اور اوں توں بعد شاید سارے گھراں وچ مجالس دا سلسلہ اور پوئٹری سلسلہ چلدا رہ ڳیا۔ انہاں دا کوئی کلام ایں ویلے یاد ہے؟ نہیں، انہاں دا کلام تاں ایں ویلے کوئی نہیں۔ انہاں دے بڑے لاجواب کلام ہن، انہاں دے بڑے اچھے۔ تے میں ول کوشش کیتی کہ میں شاعری کراں۔ 1983 اچ میں ہک غزل آکھی، او میں ول تصحیح واسطے ݙتی پروفیسر انور جمال صاحب کوں۔ میں اتنا گھبراندا ہم کہ پتہ نہیں اوندے اچ کیا ہوسی۔ میں انہاں کوں اوں ویلے زمانے اچ لیٹر لکھیندے ہاسے، میں بائی ڈاک انہاں کوں بھیجی تصحیح واسطے۔ تے میں انہاں کوں آکھیا کہ میکوں تساں تصحیح کر کے ولدی بائی ڈاک بھیجائے، میں انہاں دا سامݨا نہ کر سڳیا۔ حوصلہ نہیں پوندا۔ حوصلہ کوئی نہ آئی۔ ہک اچھے یعنی طالب علم دی، ہک اچھے سکھاری دی نشانی ہے۔ تے آکھیا اے ویندے کہ شاگرد عامل ہووے اور استاد کامل ہووے تے خدا شامل ہووے۔ واہ واہ۔ بے شک۔ خدا شامل ہووے۔ بے شک، بے شک۔ تے انہاں نے ول میکوں تصحیح کر کے بھیجن، نال لکھیا، آپ مجھ سے ملیں۔ اور میں نہیں ملا انہاں کوں۔ بڑا عرصہ گزر ڳیا۔ ہݨ ایں کتاب دے حوالے نال میں انہاں نال ڳالھ کیتی کہ ایویں ایویں ہک واقعہ پیش آیا ہئی تے میں غزل، ول او میری غزل نخلستان جریدہ ہئی ایمرسن کالج دا۔ اوں ویلے گورنمنٹ بوسن روڈ کالج ہئی۔ 85 وچ میں گریجویشن کیتی، اوندے وچ او شائع تھئی۔ اوندے ہک ݙو شعر یاد ہن، آکھو تاں میں۔ ضرور۔ ضرور، ضرور، ارشاد۔ حسن تیرا سدا بہار رہے۔ واہ واہ۔ عشق اپنا بھی پائیدار رہے۔ واہ۔ زندگی بھی بری نہیں لیکن ذہن میں جو نقشۂ مزار رہے۔ واہ واہ۔ یوں اثر کر کے دنیا میں کردار تیرا شاندار رہے۔ بس میکوں یاد کوئی نہیں اتنی۔ لیکن طالب علم دے زمانے دا کلام ہے۔ اوں توں بعد میں آکھیا اے ٻہوں مشکل صنف ہے، میں ایندے وچ طبع آزمائی نہیں کیتی، پر میں خاموش تھی ڳیا۔ لیکن آپ انتخاب تو پڑھتے رہتے ہیں مشاعروں میں، ماشاءاللہ بہت اچھا انتخاب۔ انتخاب ول میں سݨیندا۔ 1979 وچ راہی صاحب، جی جی۔ میکوں جنون چڑھیا کہ میں وی شاعری کراں۔ سارے کٹھے شاعراں بیٹھے ہن، انہاں کول سݨدے ہیں، ہݨ ماحول چڑھ ڳئے۔ تہاݙے کول شعر سݨی بیٹھے ہیں، انہاں کول سݨ بیٹھے ہیں۔ تے میں ول ہک اوں ویلے، اچھا، ہݨ کیا ذہن ہوسی، لڑکپن، انتہائی لڑکپن دے وچ۔ جی بالکل۔ کہ جس پہ چلے بس اور ٹرک، اس کو کہتے ہیں سڑک۔ لیکن جوڑ تو دیا آپ نے اس کو۔ لیکن مطلب، ہے تاں مکمل وزن تاں ہے، ٹرک اور بس۔ ہے نا۔ تال میل تاں پورا ہے نا۔ ہک ٻئے توں بغیر ممکن کائنی۔ اس کو کہتے ہیں سڑک۔ ہݨ میکوں اوندا کوئی شعر یاد ہے، پتہ نہیں اڳاں میں کیا ٻیا لکھیا ہوسی، کیا نہیں آکھیا ہوسی، میکوں تاں خود یاد وی کوئی نہیں۔ مگر تانی عابدی جیسے صاحبہ زبان خاتون جنہاں نے اکھ کھولی تے ݙاݙی وی کلام آہدے ہن، نانی وی کلام آہدے ہن، والدہ وی کلام آہدے ہن۔ تہاݙی ہمشیرہ ہک ماشاءاللہ کینیڈا وی رہندے ہن، وہ بھی شاعرہ ہیں۔ بہت اچھی شاعرہ ہیں۔ ایک کراچی میں، انہاں دا کیا اسم شریف ہے، نام کیا انہاں دا؟ اسما وارثی جو ہے وہ کینیڈا میں، وہ بھی شاعرہ ہے، کیمسٹری میں ایم ایس سی ہیں، لیکن شاعرہ ہے۔ اچھا، ݙیکھو نا، ہݨ سائنس وچ کراچی میں ہے میری بہن، لیکن لطیف جذبے دے نال انہاں دا دل، ماشاءاللہ۔ ہاں، جو کراچی میں ہے، وہ اردو میں ایم اے ہے، وہ بھی شاعر ہے۔ آپ دے بھائی وی شاعر ہن؟ ایک بھائی شاعر ہے۔ ماشاءاللہ۔ اور اب نئی نسل میں ایک بھتیجا شاعر ہے۔ اچھا، آگے بھی بات چل پڑی۔ چل پڑی ہے۔ ہم بہت خوش ہیں اس سے۔ کیا بات ہے۔ وراثت بڑھدی ویندی ہے نا۔ واہ واہ۔ اس کا نام بتا دیں سب کو۔ عمر عابدی۔ ہاں جی، اور وہ کیا کر رہے ہیں؟ انجینئرنگ میں پی ایچ ڈی کر رہا ہے، کینیڈا میں ہوتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ینگ ٹیلنٹ ہے نا؟ جی، ینگ ٹیلنٹ ہے۔ شاعری کرتا ہے وہ بھی۔ انہاں دے ہر لفظ دے آخر وچ کینیڈا تے نہیں لکھیا ہوندا ہر مصرعے؟ نہیں، وہ پاکستان سے بہت محبت کرتا ہے، کیونکہ اس نے یہ مثال دی تھی کہ علامہ اقبال کو سر کا خطاب ملا انگلینڈ سے، لیکن وہ واپس اپنے وطن میں آ کے رہے۔ وہ بھی یہی کہتا ہے، میں اپنا وطن نہیں چھوڑوں گا۔ ایہہ حب الوطنی، ایہہ جذبہ۔ پڑھنے کے لیے گیا ہوا ہے، واپس آئے گا۔ اچھا، تانیہ، تہاݙے کول کلام سݨوں تھوڑا جیہا، تہاݙا اپݨا تحت اللفظ وچ۔ ہاں، بالکل، سناتی ہوں آپ کو۔ ان سے جب دل کی بات ہوتی ہے، ان سے جب دل کی بات ہوتی ہے، وجد میں میری ذات ہوتی ہے۔ واہ واہ، واہ واہ۔ وجد میں میری ذات ہوتی ہے، اور ان سے ملنا تو معجزہ ہوگا۔ ان سے ملنا تو معجزہ ہوگا، ان سے خوابوں میں بات ہوتی ہے۔ واہ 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 واہ۔ ان سے خوابوں میں بات ہوتی ہے، اور ایسا نشہ ہے ان کی چاہت میں، ایسا نشہ ہے ان کی چاہت میں، ایسا نشہ ہے ان کی چاہت میں، دیکھنے سے ہی مات ہوتی ہے۔ واہ۔ واہ۔ آغاز وچ ہی مات منی ٻیٹھے۔ جی۔ اور ایک اور غزل کے دو اشعار۔ نیند سے بوجھل آنکھیں میری، ان آنکھوں میں تو ہی تو۔ نیند سے بوجھل آنکھیں میری، ان آنکھوں میں تو ہی تو۔ سارے خواب سہانے میرے، سب خوابوں میں تو ہی تو۔ واہ جی واہ۔ اور دل کے اندر جھانک کے دیکھا، دل کے اندر جھانک کے دیکھا، سب کونوں میں تو ہی تو۔ واہ۔ اور سورج چاند ستارے دیکھے، سورج چاند ستارے دیکھے، چاروں کونوں میں ہی تو۔ تو ہی تو۔ سورج چاند ستارے دیکھے، سب جلووں میں تو ہی تو۔ واہ، واہ، واہ۔ سورج چاند ستارے دیکھے، سب جلووں میں تو ہی تو۔ واہ۔ نیند سے بوجھل آنکھیں میری، ان آنکھوں میں تو ہی تو۔ واہ، واہ۔ سبحان اللہ، یعنی اے ماشاءاللہ، اے تہاݙی شاعری ہے، مطلب، شاعری ہے۔ اور تساں زیادہ، مطلب، اپݨی نعت والے پاسے رجحان ہے شاعری وچ، یا اے جیڑھی لب و رخسار دی شاعری زیادہ او کرے؟ نہیں، صرف لب و رخسار کی شاعری نہیں ہے، میں نے اپنے ملک کے لیے بھی لکھا ہے، اپنے قائد کے لیے لکھا ہے، میں نے اسپیشل پرسنز کے لیے لکھا ہے، میں نے مزدوروں کے لیے لکھا ہے۔ اور میں نے ہر جو اس چیز کو، جو شاعر بڑا سینسیٹیو ہوتا ہے، اور وہ دوسروں کے حسن سے بھی متاثر ہوتا ہے، اور فطرت درد سے متاثر ہوتا ہے۔ درد سے بھی ہوتا ہے اور فطرت سے بھی متاثر ہوتا ہے، اور اپنی زندگی کے جو غم ہوتے ہیں نا، وہ شاعری میں نکال دیتا ہے۔ کیا بات۔ جیسے میں یہ کہتی ہوں کہ وہ چھوڑ گیا ہے تو ملاقات نہ ہوگی، وہ چھوڑ گیا ہے تو ملاقات نہ ہوگی، اب اس سے محبت کی کوئی بات نہ ہوگی۔ ایݙا غصہ۔ دیکھیں گے نہ سوچیں گے نہ چاہیں گے کبھی اب، اب اس کے لیے آنکھ سے برسات نہ ہوگی۔ کیا بات۔ شاعراں نال کوئی نہ ہووے، انہاں دے الفاظ تے انہاں دا قلم انہاں دے ٻہوں وݙے دوست ہن۔ بالکل۔ اور کتاب بھی ایک دوست ہے۔ کتاب میری کتاب نال محبت بھی ایک بڑی اچھی مثال۔ نیکسٹ ویک میں آ جائے گی میری کتاب۔ ماشاءاللہ۔ لیکن میں عید کے بعد اس کی کس نام نال آندی پئی ہے تہاݙی کتاب؟ میری کتاب کا نام ہے سفر تنہا۔ سفر تنہا۔ سفر تنہا، واہ واہ۔ اچھا۔ عمر گزری ہے سر بسر تنہا، ہم سفر تھا مگر سفر تنہا۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ اے ہوں کتاب دا کلام ہے۔ کیا بات، کیا بات۔ اے ول تساں بعد راہی صاحب کوں ݙیسو۔ یہ میں نے گا لی ہے خود۔ اچھا، تساں گا کے۔ جی، کمپوزیشن بھی ہوگی میوزک کے ساتھ۔ میں اور دوں گی آپ کو انشاءاللہ۔ جیڑھا تہاݙا گایا ہویا ہے، او اسی نہیں گا سڳدے۔ اساں مہدی حسن دا گایا گا سڳدے ہیں، انہاں دا گایا اساں نہیں گا سڳدے۔ یہ ترنم سے آپ کو ایک شعر سنا دیتی ہوں، جی، سنائیں۔ تاکہ آپ کو پتہ چل جائے ترنم کا۔ عمر گزری ہے سر بسر تنہا، عمر گزری ہے سر بسر تنہا، ہم سفر تھا مگر سفر تنہا۔ اور ہم نے جھیلا اکیلے پن کا عذاب، ہم نے جھیلا اکیلے پن کا عذاب، کوچہ کوچہ، نگر نگر تنہا، ہم سفر تھا مگر سفر تنہائی۔ کیا بات ہے۔ اچھا، بہت اچھا کلام ہے، طرز وی اچھا ہے، غالباً تہاݙے استاد جی نے۔ جی، اس کی کمپوزیشن مصطفیٰ میر صاحب نے بنائی ہے۔ مصطفیٰ میر صاحب نے۔ اس کی میوزک بھی انہوں نے بنائی ہے۔ تے تہاݙے ایں سُر کوں اساں سݨنا اور سمجھݨا چاہندے ہیں اعجاز راہی صاحب کولوں۔ کیویں سی؟ ماشاءاللہ۔ انہوں نے جو کلام فرمایا، بہت ماشاءاللہ سے۔ میں ایک جواب کہ کٹھن سفر ہے محبتوں کا، سراب رستے ہیں سوچ لینا۔ واہ واہ۔ کٹھن سفر ہے محبتوں کا، سراب رستے ہیں سوچ لینا۔ وہ چھوڑ جاتے ہیں ایک قدم پر، جو ساتھ چلتے ہیں سوچ لینا۔ واہ واہ۔ وہ ایک بستی جہاں پہ ہم تم ملے تھے، مل کر بچھڑ گئے تھے، وہاں پہ اب بھی میری وفا کے چراغ جلتے ہیں۔ واہ واہ واہ۔ کیا بات ہے۔ اور تمہیں کہا تھا سنبھل کے رہنا، فریب دیتا ہے یہ زمانہ۔ یہ زمانہ، بے شک۔ تمہیں کہا تھا کہ آستینوں میں سانپ پلتے ہیں، سوچ لو۔ سوچ لو۔ ارے واہ۔ اور یہ ریت تم نہ نبھا سکو گے، نہ سنگ رہنے کی بات کرنا، کہ عشق والوں کی رہ گزر میں چناب آتے ہیں، سوچ لینا۔ بے شک۔ کیا بات، کیا حوالہ ہے جی، واہ، بے شک آتے ہیں۔ ہݨ اساکوں اپݨے نال مائل کر ہی گھدے وے، تاں اساکوں گیت سݨاؤ۔ میں نوکر سئیں، میں نوکر، بالکل خوبصورت گیت تہاݙی خدمت میں عرض کرینداں جی۔ بہت اچھے۔ سݨیسو کیا ویسے؟ ماشاءاللہ۔ موسیقی اوویں روح دی غذا ہے۔ تیݙے حسن کولوں ہے جڳ روشن، تیݙے حسن جمال دی خیر ہووے۔ تیݙی خوشیاں وچ ݙینہہ رات نبھے، تیݙے بخت اقبال دی خیر ہووے۔ ساݙی تھیوے عید یا نہ تھیوے، تیݙی عید شوال دی خیر ہووے۔ دلنور اساکوں کوئی ݙر نئیں، بس تیں لجپال دی خیر ہووے۔ یار پیارا پاتی جانی ویندے، ݙتی او درد نشانی ویندے۔ ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، دل اڑی ڳئی، دل اڑی ڳئی، دل اڑی ڳئی۔ ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، ہائے یار پیارے نال دل اڑی ڳئی۔ یار پیارا پاتی چھلے ویندے، میں اتھے تے ڈھولا لئیے، ڳل دل والی کسے نوں نہ کہیے۔ یار پیارا پاتی چھلے ویندے، ٹرا رقیباں دے او رلے ویندے۔ ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، دل اڑی ڳئی، دل اڑی ڳئی، دل اڑی ڳئی۔ ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، ہائے یار پیارے نال دل اڑی ڳئی۔ یار پیارا چاتی کھیر ویندے، میں اتھے تے ڈھولا ٹالیاں، گورا رنگ ہے تے زلفاں نے کالیاں۔ یار پیارا چاتی کھیر ویندے، کیتی او نیناں دا اسیر ویندے۔ ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، دل اڑی ڳئی، دل اڑی ڳئی، دل اڑی ڳئی۔ ہائے یار پیارے نال دل اڑی ڳئی، ہائے یار پیارے نال دل اڑی ڳئی۔ بہت خوب۔ Thank you, thank you. ساݙا دل تاں راہی صاحب تہاݙے نال اڑیا کھڑے۔ تہاݙی آواز نال، تہاݙی ادائیگی نال، تہاݙے ایں وسیب دے جیڑھے رنگ تساں بھریندے ہو اپݨی گائیکی بہت سوز و گداز ہے۔ تے سب توں وݙی ڳالھ جیڑھی ہے، انہاں دے ݙوہاں کلاماں وچ عاجزی کتنی ہے۔ زبردست ہے۔ اے تاں انتخاب ہے۔ اصل تے میݙے خطے دی محرومیاں میݙی آواز دے وچ شامل ہے۔ اور بھی غم ہیں زمانے میں محبت کے سوا، لوگ آہدے، لیکن میری خطے دی جیڑھی محرومیاں نوں وی آواز دے وچ۔ اچھا، کجھ لوکاں کوں ایہو ہکو غم ہوندے۔ ہاں، بالکل۔ نہیں، اے وی ہوندا ہے، اے وی ضروری ہے، لیکن اے ہے وی صحیح۔ جی ہاں، ݙیکھو، لیکن اپݨے وسیب نال محبت، اپݨے کم نال محبت۔ اساں آپ جس واسطے کوئی غم ہوندا ہے، اساں اوندی خوشی دے وچ ڈھل ڳئے ہیں۔ کیا بات ہے۔ اور تساں تے اظہار کر گھندے ہو اپݨی گائیکی دے وچ۔ ہاں، گائیکی تاں میری محبوبہ ہے ہݨ۔ او تاں ہے کوئی نہ، گائیکی میری ہݨ محبت ہے۔ اوں توں بنا تے اساں رہ نہیں سڳݨا۔ بالکل۔ اوڑھنا بچھونا بن گیا، اوڑھنا بچھونا بن گیا، اسے کہتے ہیں۔ تے مسرور حسنین نال واپس آندے ہیں۔ تساں کوئی سوال کرو مسرور حسنین کولوں، کجھ سݨو انہاں کولوں۔ میکوں کیونکہ شاعری دا وی شوق ہے، ول میں اوکوں پس پشت رکھ چھوڑا، لیکن میں ول ہک اپݨی تنظیم بݨائی، تعبیر ادب دے ٹائٹل نال، 2003 اچ۔ ہݨ ماشاءاللہ اوکوں 20 سال تھی ڳئن تے میں 20ویں سالگرہ وی اوندی کر چھوڑی ہے۔ اچھا، ماشاءاللہ۔ میں اوندے اچ شعراء حضرات کوں کٹھا کرینداں، انٹروڈیوس کروینداں نویں شعراء کوں، تے میں اپݨی جیڑھی میری اندر دی تسلی ہے، سیٹسفیکشن، انر سیٹسفیکشن جیکوں آہدے ہو، او ول میں کوئی وی اچھا کلام انتخاب دی صورت وچ میں ول پیش کرینداں۔ تے میں اپݨی شاعری دی ایں وجہ کر کے تسکین میکوں ول تھیندی ہے کہ واقعی میں کجھ نہ کجھ بھاویں آپ شاعری نہیں کریندے، نہیں کریندا، لیکن ہک اچھا کلام پڑھ کے، اچھا کلام پڑھ کے، اچھی چیز سݨ کے او اپݨی تسکین ݙے۔ اور الحمدللہ میکوں مختلف ملتان دے تنظیماں سݙیندن۔ بہت شوق نال کریندے ہن تے بڑی اوندے وچ بڑا مزہ آندا ہے تے بڑے وݙے وݙے شاعر اساں تہاݙے کولوں انتخاب ضرور سݨنے۔ میں آکھیا میں حاضر، میں گھن کے آیا انتخاب۔ اور اڄ وی میں تہاݙے واسطے پی ٹی وی دے حوالے نال انتخاب ہے۔ جی، ضرور سݨدے ہیں۔ گھن کے آیا، غزل ہے انتخاب دی۔ ارشاد۔ کبھی رک گئے، کبھی چل دیے، کبھی چلتے چلتے بھٹک گئے۔ واہ، واہ، واہ۔ واہ۔ کبھی رک گئے، کبھی چل دیے، کبھی چلتے چلتے بھٹک گئے۔ واہ۔ یوں ہی عمر ساری گزار دی، یوں ہی زندگی کے ستم سہے۔ واہ، واہ۔ کبھی نیند میں، کبھی ہوش میں، تو جہاں ملے تجھے دیکھ کر، نہ نظر ملی، نہ زباں ہلی، یوں ہی سر جھکا کے گزر گئے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کبھی زلف پر، کبھی چشم پر، کبھی تیرے حسین وجود پر، جو پسند تھے میری کتاب میں، وہ شعر سارے بکھر گئے۔ واہ، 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 اچھا مصرع ہے۔ مجھے یاد ہے کبھی ایک تھے، مگر آج ہم ہیں جدا جدا۔ مجھے یاد ہے کبھی ایک تھے، مگر آج ہم ہیں جدا جدا۔ وہ جدا ہوئے تو سنور گئے، ہم جدا ہوئے تو بکھر گئے۔ بکھر گئے۔ واہ، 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 واہ۔ ہم جدا ہوئے تو وہ جدا ہوئے تو سنور گئے، ہم جدا ہوئے تو بکھر گئے۔ واہ، واہ۔ کبھی عرش پر، کبھی فرش پر، کبھی ان کے در، کبھی در بدر۔ واہ۔ کبھی عرش پر، کبھی فرش پر، کبھی ان کے در، کبھی در بدر۔ غمِ عاشقی تیرا شکریہ، ہم کہاں کہاں سے گزر گئے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا جی۔ خوبصورت انتخاب۔ انتخاب بھی اچھا ہونا چاہیے۔ بالکل۔ جی، جی۔ بھائی صاحب، بالکل۔ بے شک تساں کہیں دا کلام پڑھو، اچھا کلام پھر اس کی ادائیگی بھی۔ ادائیگی بھی۔ ادائیگی بھی ہوتی ہے۔ اور ہݨ اساں، میں تہاکوں ݙسیا بھی ساݙے نال ساݙے ساتھی کمپیئر بھی شاعر ہن۔ واہ، واہ۔ اساں انہاں کوں ریکویسٹ کریسوں۔ بالکل، اساں ضرور ریکویسٹ کریسوں، اساں سݨسوں۔ بالکل۔ کوئی کمی کوتاہی ہووے تاں معاف کریں۔ معافی ݙتی، ایڈوانس معافی ݙتی۔ ضرور۔ ول تہاکوں اساں مشاعرے سݙیسوں۔ مسلط رہی اے زندگی، تو عذاب کی صورت مسلسل۔ مسلسل، کیا ردیف رکھی۔ مسلط رہی اے زندگی، تو عذاب کی صورت مسلسل۔ واہ واہ۔ ہم نے بھی پکڑے رکھا ضبط کا دامن مسلسل۔ واہ۔ واہ، واہ۔ شاید کہ اس بار چھوڑ دے رسوائی میرا در۔ شاید کہ چھوڑ دے اس بار رسوائی میرا در، سہتے رہے اے زندگی تیرے الزامات مسلسل۔ واہ، واہ۔ واہ، واہ۔ بے موسمی برسات میں بھیگتے رہے مسلسل۔ بے موسمی برسات میں بھیگتے رہے مسلسل۔ اپنے نصیب کی بارشیں کہیں اور برستی رہی مسلسل۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ ماشاءاللہ۔ آپ بہت اچھا لکھا ہے۔ بہت اچھا۔ آپ باقاعدہ اس پہ اور طبع آزمائی کریں اور شاعری آپ کے پاس اچھا خوبصورت اچھی شاعری ان کی طرف سے آ سکتی ہے، یعنی بارش کے، ہاں، بارش کی انہوں نے بات کی تو میں بارش کے اوپر اپنے دو شعر میرے ذہن میں آ گئے۔ جی، بسم اللہ، جی، جی۔ اپنا کلام؟ جی، اپنا۔ اچھا، جی۔ موسم تھا خوشگوار، تمہیں سوچتے رہے۔ موسم تھا خوشگوار، تمہیں سوچتے رہے۔ ہم ہو کے بے قرار، تمہیں سوچتے رہے۔ واہ، واہ، واہ۔ اور بارش ہوئی تو لگ کے دریچے سے آج ہم۔ بارش ہوئی تو لگ کے دریچے سے آج ہم چپ چاپ سوگوار تمہیں سوچتے رہے۔ چپ چاپ سوگوار تمہیں سوچتے رہے۔ سوگوار کیوں ہاوے؟ کیا وجہ ہے؟ بعض دفعہ بارش میں انسان سوگوار بھی ہوتا ہے، جب وہ اکیلا ہو اور اس کے ساتھی کوئی نہ ہو تو وہ پھر سوگوار ہوتا ہے، لیکن یادیں اس کی آ جاتی ہیں۔ تنہائی جیڑھی ہے، وہ سوگواری دی، وہ سوگواری کی علامت ہے۔ ہاں۔ اور یادوں تو آپ کہیں بھی ہوں، یاد تو آپ کے ساتھ رہتی ہے۔ بالکل، بالکل، خیر، یاد کہتے ہیں جی، ہک ٻیا عرض کریساں تہاݙی اجازت نال۔ جی، جی۔ جی۔ اور تم نے سوچا بھی کیسے کہ تمہارے بغیر گزرے گی۔ واہ، واہ۔ تم نے سوچا بھی کیسے کہ تمہارے بغیر گزرے گی۔ جتنی بھی گزرے گی، تمہاری یاد تمہارے احساس میں گزرے گی۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ یعنی پہلا مصرع ہک مطلب دھمکی بھی ہے، تنبیہ بھی ہے کہ سوچا بھی کیسے ہے میں تیری، کہ تمہارے بغیر تمہارے بغیر گزرے گی۔ مسرور حسنین، سفرنامہ آغاز ہے، پہلی کتاب ہے، آغاز اتھوں تھئے۔ سفرنامے پڑھے بھی ہن کوئی؟ سفرنامے ہک ݙو پڑھن، من جایی که بودم، شورش کاشمیری صاحب دا۔ او میکوں میرے دوست ہن ڈاکٹر مشتاق مہدی، ٻہوں اچھے لکھاری ہن، پیشہ ور تو ڈاکٹر ہن۔ انہاں نے میکوں گائیڈ کیتا ہئی کہ تساں پڑھو تے ول لکھائے۔ ول میں تھوڑا جیہا پڑھا اوکوں، تھوڑا جیہا آئیڈیا گھنݨ واسطے۔ انسپائریشن ہے تہاݙی۔ لیکن میکوں، جی ہاں، لیکن میکوں سارے دوستاں نے اور میری فیملی ممبر جنہاں نال میں ذکر کیتا، میری ممانی ہن پروفیسر تسنیم صدیقی صاحبہ، انہاں نے میکوں آکھیا، میرے دوست شاکر حسین شاکر نے آکھیا، تساں آکھیا عامر شاہ صدیقی، کہ جو تہاݙی فیلنگز ہن نا، سفرنامہ او ہوندے۔ اوکوں بجائے ایندے کہ کہیں کوں کاپی کرو۔ بہت اچھے۔ اور میں کہیں کوں کاپی نہیں کیتا۔ مطلب بجائے ایندے کہیں کول متاثر تھی کے۔ اور جیڑھے ویلے میں ایندی تقریب رونمائی کیتی، اوندے وچ برملا اظہار پروفیسر ڈاکٹر اسد عریب صاحب نے کیتے۔ بہت اچھے۔ اساتذہ دے ہتھوں۔ ہاں جی، اور او ایں پروگرام دی صدارت انہاں نے کیتی۔ مسرور حسین صدیقی، آپ تشریف گھن آئے، آپ دی آمد دا بہت شکریہ۔ تانیہ، آپ دی آمد دا آپ کا بہت شکریہ۔ بہت شکریہ۔ ہݨ ویلا ہے اعجاز راہی صاحب، تہاݙا وی بہت شکریہ۔ اعجاز راہی صاحب دا شکریہ، انہاں گیت سݨݨ لڳے، ادا کریسوں۔ حالی ٹائم ہے سارا، ساݙے ݙیکھݨ والیاں کولوں۔ پتہ وی نہیں چلا محفل دا اختتام تھی ڳیا۔ جی، محفل دا حالی وی نہیں پتہ چلݨا، کیونکہ اساں انہاں دا گیت سݨنے۔ سوہݨا سئیں، ہݨ ویلا ہے تہاݙے کولوں اجازت گھنݨ دا۔ میں عامر شہزاد تہاݙا میزبان تہاݙے کولوں اجازت منگدا۔ تے حنا مختار وی۔ آپ کول اجازت منگدے ہن۔ اساں چلدے پئے ہیں اعجاز راہی دے پاسے۔ اعجاز راہی صاحب گیت سݨیسن، اے گیت اختتام ہوسی پروگرام دا۔ جی راہی صاحب۔ ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں۔ چنڳے چنڳے رل ڳئے تے اساں کیڑھی شے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں۔ عشق پنایا ہے سانوں، اساں کیڑھا روݨا اے اپݨی وفا نوں۔ عشق پنایا ہے وقت دے شاہ نوں، اساں کیڑھا روݨا اے اپݨی وفا نوں، اساں کیڑھا روݨا اے اپݨی وفا نوں۔ اساں ہاں غریب نالے بندے سدھے جئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں۔ تکیہ اداسیاں دا سر تلے رکھ کے، عشق تے جڳ دیاں لذتاں نوں چکھ کے۔ تکیہ اداسیاں دا سر تلے رکھ کے، عشق تے جڳ دیاں لذتاں نوں چکھ کے، عشق تے جڳ دیاں لذتاں نوں چکھ کے، ہجراں دی منجی اتے سوچاں وچ پئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں۔ ساݙی زندگی نوں سوڳ لڳ ڳیا اے، ݙاڈھا ساݙی زندگی نوں سوڳ لڳ ڳیا اے۔ چڑھدی جوانی وچ سڑ سک ڳئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں، چپ کر ڳئے آں۔ سکھ پریشانی دیاں گوݨیاں شنائیاں ہن، اساں ہر موڑ اتے ٻہوں ازمائیاں ہن۔ سکھ پریشانی دیاں گوݨیاں شنائیاں ہن، اساں ہر موڑ اتے ٻہوں ازمائیاں ہن، اساں ہر موڑ اتے ٻہوں ازمائیاں ہن۔ ہک واری لائی اے تے ٻہوں اوکھے تھئے ہاں، ایہا ڳل سوچ کے تے چپ کر ڳئے ہاں، ایہا ڳل سوچ کے